مزمور داويت معرف 47 أتم أحزاب كلهم أأداكم أتقعوا نأملاخ بدمسي حقوس إلل بلولو لعول እግዚአብሔር ዘፍርህ እዩ እሞ ኣብ ዘላ ምድሪ ዓብይ ንጉስ እዩ ንሱ ንህዝብታት ኣብ ትሕቴና ንህዛብ ከ ኣብ ትሕተ ኣጋርና ይግዝኦም ንኽብሪ ያዕቆብ ፈታዊኡ ርስና ክኾነልና ይሓርየልና ኣምላኽ ብእልልታ እግዚአብሔር ብድኻይ መለኸት ደየበ ምስጋና ኣምላኽ ዘምሩ ዘምሩ ምስጋና ንጉስና ዘምሩ ዘምሩ ኣምላኽ ንጉስ ኩላ ምድሪ እዩ እሞ مزمور مسكانا زمرولو أملاخ أبا أحزاب نجيسو أملاخ أب تقدس زفاني أمد مسافنت أحزاب سي حزب أملاخ أبراهام كخوني يكبو علو والتاتات مدري نا أملاخ إي أمو نسو أزيو لعلبله